Bismillah ar-Rahman ar-Rahim. Sujet d'examen 2018, janvier 2018 العام اللي فات l'USTHB licence S1. شوفوا exercice 4. L'exercice 4 عليه 4 points. Énoncer le théorème des accroissements fini sur l'intervalle AB كان سيذكر. C'est-à-dire تكون حافظها. واش تقول théorème des accroissements fini. Soit f défini sur l'intervalle AB dans R, l'image dans R, vérifie deux conditions. تكون f continue sur AB, première condition, AB fermé, وتكون dérivable sur l'intervalle ouvert AB. هنايا f l'exercice يمد لك الf ويعطيك l'intervalle. هذه définition ولا théorème واش تقول. إذا كانوا هادو الزوج conditions كاينين alors résultat واش تمثلي il existe C هذا اللي نحوسو عليه في l'intervalle AB ouvert tel que f de B moins f de A égale B moins A f prime de C. دونك هنايا l'existence ماشي لازم نحوس نلقى C اللي مهم كاين. هذه تيورم صار لها كما تيورم دي فالور انترميديير مبرهنة القيم المتوسطة اللي شفناها في التيرمينال l'existence ماشي لازم نلقى صح. نشوفوا ليكزو وين حاب دوزيام كيسيون دونك تكتب له ديك التيورام كيسيون 1 يعطيك ليها 1 بوان ولا دوزيام كيسيون قال لك مونطري كو هنايا في الدوزيام كيسيون راه مد لي الاف عطاني اف لو كنشوفوا التيورام تاعي يعني راه مد لي الاف سي ارك طونجونت قال لك فونكسيون ارك طونجونت عطاهاني عطاني الانترفال اي اللي هو 1 2 دونك هذه هي الانترفال ا بي سي 1 2 وعطاني الريزلتا اللي لازم نلحق لها. دونك شوفوا كيفاش نلحق لهذيك الريزلتا. دونك ها هو الكيسيون تاعي. دونك انا توجور واش نبدا ما نبداش من هذه عطاني اف قال لك اف دو اكس ايتيكال ارك طونجونت دو اكس هو مدالي في ليكزارسيس جينيرالمون يمد لك الاف اللي تخدم بها. دونك نبدا نسي من هذه نلحق لهذه. هذه هي الفائده تاع تيورم دي زاكرواسمون فيني. من هذه نسيي نلحق لهذه. دونك نبداو بلي كونديسيون. بروميير كونديسيون اسكو اف اللي هي ارك طونجونت اللي كونتيني سير ا بي ونشوف اسكو اف راهي ديريفابل سور لانترفال اوفر ا بي. حنا نعرفوا بلي فونكسيون ارك طونجونت فونكسيون اوزيال. واش نقولوا اف هذه معروفه باللي اي كونتيني سور ار. دونك انا عندي عطاني اي هنا يعطاني الانترفال اي اللي هو 1 2. دونك مادام راهي كونتيني سير ار راهي كونتيني سير دونك راهي كونتيني سير الانترفال فيرمي 1 2 راهي كونتيني. دوزيام كونديسيون هاني هتكتبها برك. دوزيام كونديسيون اف اي ديريفابل sur R مادام راهي ديريفابل sur R دونك راهي ديريفابل sur l'intervalle ouvert and. هذا راني كملت هذه لي دو كونديسيون تيورام دي زاكرواسمون. دونك نقول له دابري تيورام d'accroissement fini appliqué théorème des accroissements il existe C في l'intervalle il existe مادام هادو كاينين لي دو كونديسيون ها الاف راهي كونتينيو ديريفابل نقول له il existe C في l'intervalle 1 2 tel que f هنا f de b c'est-à-dire هنا f de 2 tel que f de 2 moins f de 1 égale 2 moins 1 f prime de c مشتقة تاع f. دونك انا عندي فونكسيون ارك طونجونت دو اكس ديريفي تاعها لازم تكون نعرفها. دونك عندي اف بريم دو اكس مشتقة تاع ارك طونجونت سي 1 سور 1 بلس اكس او كار. دونك نجي رومبلاسي هنايا رومبلاسي اف دو 2 تسمى ترومبلاسي في اف تولي لي ارك طونجونت 2 موان اف دو 1 سي ارك طونجونت 1 égale 2 moins 1 c'est 1 donc c'est f prime de c. f prime de c c'est-à-dire si remplacer في المشتقة c'est 1 sur 1 plus c au carré.
دونك هذه هي بروميير ايطاب هذه دائما نديرها توجور عندي. دونك واش لازم دوزيام ايطاب باش تروح تسيي تروح تحصر هذه هذه اللي تعرف انسيرسي. مين نبدا من هذه يعني. هاي الماء هذه اللي نسحق قال لي سي. دونك اون سي راه بين الواحد والزوج. دونك نسي دوك انا واش تبع نشوف هذه الفورمي كيفاش عندي الربع انا مادام راه بوزيتيف كي تربع هنايا مي صرا والو تولي 1 او كاري 2 او كاري. دونك واش تولي لي منا 1 منا سي كاري ومنا 4. من بعد زاد واحد انا ثاني نزيد واحد خلينا نبدا منا نزيد الواحد. دونك تولي لي 2 كي نزيد الواحد انفيريور على 1 بلس سي كاري بلس 5 نزيد واحد منا. ومن بعد لانفيرس نقلب. كي نقلب تولي لي المقلوب تاع 5 سي 1 sur 5 ما تولي لي 1 sur 5 تولي هي صغيرة انفيريور على 1 sur 1 بلس سي كاري انفيريور على 1 demi. تولي تقلب ها هي وين هذه هي هذه يعني حصرتها. كي تحصرها هذه دوزيام ايطاب توجور. شوف نلقى هذه اللي طاف الاولى. دوزيام ايطاب تسيي تحصر هذه واش تلقى انت هنايا. هو يبدل لك هو في ليكزارسيس يبدل لك الاف ويبدل لك الانترفال. انا مادام حصرت هذه دوك نحي هذه ونرومبلاسيها بهذه. دونك واش تولي لي 1 sur 5 انفيريور على arc tangente 2 moins arc tangente 1 inférieur على 1 demi. صح. هو واش حاب نروح نشوف واش حابني نلحق لهذه arc tangente 2 سما نخليها هذه سما هذه نخليها. نجيب هذا نجيبو منه هذا نجيبو منه برك. واش تولي لي دونك كي نجيبوه منه سيتادير تولي بالبليس. يولي عندي شوف arc tangente 1 plus 1 sur 5 inférieur على arc tangente 2 inférieur على 1 demi plus arc tangente 1. سي بون نورمالمون رانا جاوبنا على ليكزارسيس. خاصني برك هذه 1 واش تساوي هي بي سير 4. دونك تولي عندي 1 sur 5 plus بي سير 4 لأنه arc tangente c'est 1 l'image arc tangente c'est pi sur 4 inférieur على arc tangente 2 inférieur على pi sur 4 plus 1 demi. وراني كملت ليكزارسيس عليه 4 بوان سامبل. هذه هاي وين راني لحقت لها. هاو كيف راني لحقت لها هذه هاي راني لحقت لها سامبل. كيفاش عرفت باللي arc tangente سي لانفيرس يا اخي arc tangente هي الفونكسيون لانفيرس تاع tangente. فوالا.